ہک مردے ہر کوئی خوش تھیندے۔ ہک کیتے راہ دے ککھ روندن۔ ہک ظالم تے ہنج نئیں ڈھاندی، ہک کیتے اݙدے پکھ روندن۔ ہک منہ ݙیہدے منہ پھیر ویندن، ٻئے منہ کوں منہ لکھ روندن۔ ہک قبر ہے اکرم اڄڑ ویندی، ٻئی تے ہار پھلاں دے رکھ روندن۔ ماں زہرا ویر حسن۔